بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 6 جمادی الاول ہے اڄ تے 21 نومبر دی تاریخ، ݙینہہ ہے منگل دا۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرنا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ ولا حسب معمول سویرے سویرے تہاݙی خدمت وچ حاضر ہاں، کیونکہ ݙو اساکوں قرآن خوانیاں بھگتݨا ونڄن۔ ہک راجہ منظور احمد سومرا وستی چینہ اچ بقضائے الہی وفات پا ڳئے ہن، انہیں دی اڄ قرآن خوانی ہے 10 وڄے۔ ٻی ہک قرآن خوانی ہے مختیار احمد خلیفے دی زوجہ محترمہ دی، جیڑھی ایویں اچانک شودی رحلت کر ڳئی، اوندی قرآن خوانی 10:30 وڄے ہے۔ ہݨ ݙیکھو کیویں کیویں پہنچ سڳدوں۔ بہرحال حاضری ݙونہائیں جاہیں دے اتے ݙیوݨی ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہیں ݙونہائیں مرحومین کوں جنت اچ جاہ ݙیوے اور لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ میں ایویں تیار تھیا کھڑاں، ہݨ انشاءاللہ نکلدے پئے ہیں۔ قرآن خوانیاں بھگتا گھنوں، ایندے بعد ولا حال احوال ٹکریندوں انشاءاللہ۔ جیویں میں تہاکوں ݙسیا ہا کہ اساں قرآن خوانیاں بھگتݨا ونڄن، انہیں کوں بھگتا ہیسے خوش اسلوبی نال۔ اتھاں ہی ہک دوست مل ڳئے، اوں آکھیا میں کنے چائے پیو۔ اتھاں ٻہوں سارے دوست کٹھے تھی کے ڳیوں، چائے پیتی سے۔ بیسیکلی مل ٻہݨ ہک بہانہ ہوندے، باقی چائے تاں بندہ ہوٹل دے اتے پی سڳدے۔ چند دوست کٹھے ٻہہ کے لہٰذا کھل گھندن، کوئی موضوع ڈسکس تھی ونڄن، کوئی ڳالھیں تھی ونڄن، کافی انجوائے کیتے سے۔ اگر او میرا میزبان دوست میری ویڈیو ݙیکھے تاں میں اوندا شکریہ ادا کرنا۔ اوندے بعد گزارش اے ہے کہ پولیس ساݙا محافظ و معاون ادارہ ہے۔ انہیں دے نال لوگ نفرت وی کریندن، انہیں دے نال محبت وی کریندن۔ میں آپ ایں حق اچ ہاں کہ بحیثیت محکمہ پولیس کتھائیں غفلت کر ونڄے تاں نشاندہی ساݙا حق بݨدے، سب کرݨی چاہیدی ہے۔ اگر کوئی اچھا کم کر ونڄن تاں اپریسیئیشن او وی حق بݨدے۔ میں اڄ اپریسیئیشن والے ݙو کم انہیں دے ݙٹھم، جنہیں کنیں میں متاثر تھئے بغیر نہیں رہ سڳیا، تہاݙے نال ڈسکس کرݨ ضروری سمجھداں۔ گزارش اے ہے کہ لادی گینگ ڈیرہ غازی خان والے پاسے جیڑھا ہے نا، شور شرابہ رہ ویندے، شہادتاں وی تھیندن پولیس دیاں، ڈکیت وی مارے ویندن۔ تے ایں سلسلے وچ زندہ پیر والے پاسے پچھلے ݙینہہ نامعلوم افراد دی فائرنگ دے نال ہک نوجوان انسپکٹر، بلکہ ایس ایچ او، او جیڑھے ہن شہید تھئن۔ رضوان محبوب انہاں دا ناں ہا، بڑا خوبصورت پیارا نوجوان ہا۔ تھوڑا جیہاں عرصہ تھیا انہاں کوں بطور ایس ایچ او پروموٹ تھئے ہوئے۔ تھیا ایویں کہ انہاں کوں مخبری تھئی ہے کہ ݙو مشکوک مطلوب آدمی جیڑھے ہن، او اڄ فلاں روڈ دے اتوں ٹریول کریسن، فلانے پاسوں آندے پن تے فلانے پاسے ویندے پن۔ ایس ایچ او صاحب اپݨے ساتھیاں سمیت ونڄ کے اوں رستے دے اتے ناکہ لائے، ٻہہ ڳئن کہ ولی اوسن، انہیں کوں گرفتار کریسوں۔ لیکن بدقسمتی نال جیڑھے ڈکیت چور ہوندن، اے وی اپݨے سورسز رکھدے ہوندن محکمے دے وچ۔ انہیں کوں کہیں ݙسا ݙتے یا آکھوں کہ ایس ایچ او رضوان محبوب the time آیا کھڑا ہا۔ انہیں دا ݙسایا ڳئے کہ ایں پاسوں ہوسن ایویں، مطلب ایس ایچ او اور پولیس پارٹی جیڑھی ہے ایں پاسے اپݨی توجہ فوکس رکھی ہے، لیکن جیڑھے ڈکیت ہن او ایویں پاسوں آئن۔ پچھلے پاسوں خاموشی نال آ کے انہیں فائرنگ کھول ݙتی، شدید فائرنگ ہئی، جیندی زد اچ انسپکٹر ایس ایچ او رضوان محبوب جیڑھا ہے آ ڳئن اور او شہید تھی ڳئن۔ ݙو انہیں دے ساتھی شدید زخمی تھئن، جنہیں دی ٹریٹمنٹ تھئی ہے اور الحمدللہ او ہݨ محفوظ ہن۔ یار، تساں اگر کرائم کریندو، تہاکوں روکݨ قانون دا حق بݨدے۔ میرا خیال ہے پولیس 98.9 فیصد کہیں شریف آدمی نال یا سسپیکٹڈ نہ ہووو تساں، تاں کوئی کجھ نہیں آہدا، تساں ودے رہو۔ ہا، کہیں نہ کہیں ایشو they وچ انہیں کنے، پولیس والے کنے زیادتیاں وی تہاݙے نال تھی ویندیاں ہوسن، میں منینداں، لیکن اے ہے کہ عموماً ایویں نہیں تھیندا۔ ہݨ اساں قانون کوں ہتھ اچ گھنوں، جرم وی کروں، اگر اونکوں روکݨ والے ساݙے رستے اچ آون تاں اساں انہیں کوں ہٹاوݨ دا سوچݨ پئے ونڄوں۔ پچھے تاں ملک چل ڳئے ہیں۔ ہݨ تساں سسپیکٹڈ ہاوے، مطلوب ہاوے، او قانون نافذ کرݨ والے ادارے نال تعلق رکھݨ والے بندے آ کے تہاݙے رستے دے اتے تہاݙی تلاش دے وچ آ کے کھڑے ہن، اپݨی ڈیوٹی ایویں سمجھو سر انجام ݙیوݨ آئن، تو تساں گھات لا کراہیں اونکوں زندگی کھس گھدی ہے اوں غریب دی۔ اوں غریب دا اے تساں تصویر اے ݙیہدے پئے، 40 ݙینہوار دا، صرف 40 ݙینہوار دا ٻال ہے چھوٹا، اوندے اتے کیا گزری ہوسی۔ ہک ٻیا ٻال ہے تساں ݙیہدے پیو، قرآن خوانی ہے، قرآن خوانی دے وچ ڈی پی او محی الدین صاحب ڳئے خود، اتھاں ونڄ کے اوں ٻال دی دستار بندی کروائی نے۔ میݙا خیال ایں ٻال کوں پتہ کائنا ہوسی اے کپڑا میکوں کیوں ٻدھویندے پئن، اے مخلوق کت واسطے کٹھی ہے۔ او تھوڑا وݙا تھیسی تاں اوں بیچارے کوں معلوم تھیسی کہ میݙے نال کیا تھی ڳیا ہا۔ والدین دا سایہ سر توں اٹھی ڳئے۔ بحیثیت ادارہ پولیس دا اے اچھا انیشیٹو ہے۔ ٻی ہک ڳالھ میں ݙٹھی ہم جیڑھی او ہئی اے کہ ݙوجھا ٻال ہے جیڑھا ایس ایچ او رضوان محبوب صاحب دا، اوں سکول ونڄݨا ہا۔ ڈی پی او صاحب خود ڳئے انہاں دے گھر، فرسٹ ڈے سکول دے وچ انہاں کوں سرکاری پروٹوکول دے وچ پہنچائے نے، اپݨی گاڑی دے اتے چا کے ڳئے، لوگیں وی ایکوں اپریشیٹ کیتے۔ اور میݙا خیال ہے اوں ٻال دی پوری لائف دے وچ اے مومنٹ جیڑھا ہے نا، اے کنسیڈر تھیندا رہ ویسی کہ اوں ٻال کوں جتنی عزت و احترام نال پہنچایا ڳئے، ادارہ جیڑھا سکول ہا، او وی ایں چیز کوں نوٹ کریسی اور ایں چیز دے امپیکٹ جیڑھے ہن ٻال دی پوری لائف they اتے محسوس تھیندے رہسن۔ ہک اچھا انیشیٹو ہے، پولیس اپݨے شہداء کوں یاد رکھدی ہے، انہاں دے ٻالیں ٻچیں دیاں شادیاں ہوون، انہاں دے وچ وی شریک تھیندن، انہاں دے قبریں دے اتے وی ویندن، انہاں کوں گھریں دے وچ عیدیاں وی پہنچیندن۔ اور بحیثیت محکمہ پولیس کوں انہیں چیزیں کوں یاد رکھݨا چاہیدا ہے۔ باقی ڳالھ اے کہ کوئی سوچیندے کہ سئیں اے شہید تھی ویندن یا دنیا دے اتوں چلے ویندن تاں ڈیوٹی نہیں کریندے سئیں، تنخواہ نہیں گھندے۔ یار، زندگی دا کوئی مل کائنی ہوندا۔ تے ایویں ونڄ کراہیں موت دے منہ وچ کھڑ ونڄݨ تے پتہ وی ہووے کہ کرمنلز لوگ جیڑھے ہن او ساکوں معافی کائنا ݙیسن، تے صرف تنخواہ دے واسطے کوئی کائنی ویندا۔ اساکوں کوئی کروڑ روپیہ کیا، ارب روپیہ وی ݙیوے نا، اساں زندگی دے اتے کمپرومائز کائنا کریسوں۔ لامحالہ اے 40، 50 ہزار، 30 ہزار دی نوکری جیڑھی ہے، اے صرف او جذبہ نہیں ہوندا ذہن دے وچ۔ ذہن دے وچ جذبہ اے ہوندا کہ ساݙے ذمے کم لائے کہ اساں کرمنلز کوں روکݨے، اساں کرائم کوں جیڑھا ہے روکݨے، اور ہوں کوں روکݨ واسطے او بیچارے اپݨا جدوجہد کریندے پئے ہوندن۔ بعض دفعہ جان ویندی ہے پئی، بعض دفعہ جان گھن آندن کہیں نہ کہیں دی۔ انسان ہن، تہاݙے ساݙے وچوں ہن، میݙا بھتریجا پولیس اچ ہے، تہاݙا بھرا پولیس اچ ہے، کہیں دا بھݨیجا پولیس اچ ہے، ایہے اساں تساں لوک ہوں۔ اور اساں تساں غلطی کر سڳدوں تاں غلطی پولیس والے کنوں وی تھی سڳدی ہے۔ انہیں چیزیں کوں آپس دے وچ ہی ہم آہنگی کوں اگر سوچ سمجھ کراہیں کہ اے لوگ ساݙے وچوں ہن، اے ادارہ ساݙا ہے اور ساݙے تحفظ واسطے ودے، انہیں نال کوآپریٹ کرو۔ اور کرائم جیڑھا ہے، ایندی کوئی لائف کائنی، ایویں عارضی فوں فاں ہوندی ادا۔ ایندے وچ ونڄ کراہیں تے پچھے جیڑھا اصول و ضوابط نہ بھلے کرو۔ اللہ پاک تساں اساں ساریاں کوں خوش رکھے، سلامت رکھے، وسدے رہو۔ ویڈیو پسند آئی ہوئے تے ایکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اساݙی فیملی ڈے بائی ڈے الحمدللہ وسیع تھیندی پئی ہے اور ایں چیز دی خوشی ہے، تہاݙا اے تعاون ہے، تساں بہتر سمجھدو ساݙی ویڈیوز کوں تے اندو ساݙے نال جڑدے ویندو اور ایں چیز دی بے انتہا خوشی ہے۔ میں سارے دوست نویں آئن جیڑھے اے پچھلے مہینے دے وچ، انہیں ساریاں کوں خوش آمدید آہداں۔ اللہ مولا تہاکوں خوش رکھے، عزتاں ݙیوے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا کل وی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔